اپݨے پاسے مشین آئی ودی ہے، ہیں؟ کݨک، ہاں، کݨک وڈھݨ والی مشین آئی ودی ہے۔ ہاں، کݨک وڈھݨ والی مشین آئی ودی ہے۔ تے او کݨک وڈھویندے پئے نا۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت ٹھیک؟ میں عطاء اللہ، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل عطاء اللہ شاہ۔ اس ٹائم الحمدللہ ہارویسٹر آ ڳئی ساݙے پاسے، تے ہارویسٹر چلدی پئی ہے۔ الحمدللہ کٹائی تھیندی پئی ہے۔ بابا توں اتھے کر کھڑ، میں جلدی جلدی نا کݨک سٹ گھناں اتے، ہیں؟ تساں اتھے ٻنے دے اتے کھڑو، ٹھیک ہے؟ ہاں، ٻنے تے۔ کتھوں وڈھیسیں؟ ہیں؟ اچھا چلو کھڑو بابا، ہک منٹ کھڑ، ہک منٹ کھڑ۔ اچھا، اچھا۔ آ اتھائیں کر کھڑ۔ کیا آکھے وی، کھالا وڈھݨے؟ ہیں؟ ہاں تے بݨا نا، وڈھ نا۔ چلو اتھاؤں تاں وڈھ۔ اتھاؤں وڈھ چا، رستہ ہے تاں رستہ بݨاوݨا۔ ڈھیسر دا کھلا کھلا بݨاویں رستہ۔ ہاں، ڈھیسر دا کھلا کھلا رستہ بݨاویں، کیوں ول ڄاݨے نا کوئی مسئلہ نہ بݨے۔ حسن شاہ رستہ بݨیندا پئی مشین دا۔ کیا آہدے؟ کیا آہدے پئے رست؟ ہیں؟ چلو ٹھیک۔ چونڈ کوں کیا کرݨا ہے؟ چلو وڈھ گھن یار، اوندی کاہی یعنی کہ نا اڳاں ایہو تھیندی ہے۔ میں پروں ہو ڄاݨا نا، کݨک چا تے اتے سٹ گھناں ہے، جیڑھی پروں وڈھی پئی ہے۔ میں او سٹ گھناں نا، ول جے تئیں ݙو اے تاں وڈھیج ڳئے نا، ول اڳاں دا رستہ ہی بݨے نا، او پرلی کݨک تاں سٹ گھنوں۔ ہاں بابا، کیا ہے؟ میں ہݨ ذرا کݨک سٹیناں۔ ہاں ݙسو کیا؟ الحمدللہ، اللہ پاک دا کرم ہے، چلو اڄ خیر نال آ ڳئی، ہفتے دا ݙینہوار ہے، ماشاءاللہ۔ ماشاءاللہ، کجھ دیر تئیں بالکل یعنی کہ نا صفایا تھی ویسی۔ دعا کرے یار، اللہ پاک نا کݨک دے وچ اللہ سئیں یعنی کہ برکت پاوے، چنڳی تھیوے الحمدللہ۔ تے کیویں آہدن نا، ساکوں 6 مہیناں دے ڄٹاں کوں ہوندا تے ایہو واہی دا آسرا ہوندا، انہاں دا تانگھ ہوندی ہے، ونواڑ ہون تے ونواڑاں دی تانگھ، کݨک ہوئے تاں کݨک دی تانگھ۔ الحمدللہ، اللہ پاک اے نہیں آہدے بھئی ساݙے نال، اللہ پاک ہر کہیں دے پاسے یعنی کہ برکت پاوے، انہاں دے تالے اللہ سوہݨا ساݙے پاسے وی برکت پاوے۔ انشاءاللہ اللہ چنڳی کریسی ساݙے دل دیاں تاں۔ ماشاءاللہ، اے کٹیج ڳئی، ایں چل پیا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ الحمدللہ، اوویں موسم وی اڄ چنڳا ہے، سوہݨا موسم بݨا کھڑے، ہوا چلی کھڑی ہے، لیکن بادل شادل تے ہن، تے باقی اللہ ہی خیر کریسی۔ ماشاءاللہ، قابو کریں، بسم اللہ الرحمن الرحیم، یا اللہ، تیݙا آسرا ای، کالی کملی والیا۔ دھوڑ آ ڳئی، دھوڑ آ ڳئی، دھوڑ آ ڳئی۔ اے کیا ݙیہدا ٻیٹھے بھئی، منہ چٹا ہے جا۔ اے کاکا کم دے وچ نا دھوڑ دھوڑ ہوندا رہندا ہے۔ کوئی مسئلہ کائنی، اڄ دی ݙینہوار ہے۔ جی۔ 2، 3 گھنٹے ہن، تیݙی کݨک کپیج ڳئی۔ جی۔ باقی میں تیݙے واسطے نوکریاں کریندا کھڑاں۔ ہیں؟ توں میݙے پاروں ایݙے کھٹ سراݨا، ݙوہر سراݨا ایندے واسطے لڳا پئے۔ جی۔ تے حسن شاہ ٻیٹھا رہوے، کوئی مسئلہ کائنی۔ تے میں وی آکھیا تیکوں جیڑھا نا ہیلپ کرویندا کھڑاں۔ اور دعا کریندے کھڑے اللہ پاک ہر مسلمان دے یعنی کہ نا حفظ و امان وچ رکھے، فصل خیر نال کنجیج ونڄے، اللہ پاک ہر پاسے برکتاں پاوے۔ تے اللہ پاک ٻہوں ݙیوے، کیوں ڄٹاں کوں تانگھاں ہوندیاں ہناں چیز دیاں۔ ایویں نا، 6 مہینے دی فصل دیاں۔ تے اللہ پاک برکت پیسی، ضرور پیسی، ضرور پیسی، لیکن اے حصہ کڈھݨا ہے۔ زکوٰۃ دا حصہ ضرور کڈھݨا ہوندا ہے۔ اساں ضرور کڈھیسوں، اے ڳالھ کائنی۔ تہاݙے نال شیئر ضرور کریسوں۔ الحمدللہ کݨک ساݙی جیں ویلے مکمل تھی ویسی، داݨے جیں ویلے تلیسوں، زکوٰۃ دا حصہ ضرور کڈھݨا ہے اور ضرور اڳے وی کڈھے نے، اے نہ آکھو بھئی اتواری دے نہ، ہر سال کڈھے نے زکوٰۃ دا حصہ، انشاءاللہ اللہ پاک۔ زکوٰۃ ہر مومن مسلمان تے۔ جی، جی۔ کݙے؟ او بھاڄ آئے، اوئے بھاڄ آئے، بھاڄ آئے، بھاڄ آؤ، ٻہو ملک صاحب۔ ہاں۔ ہاں۔ اعظم دی وڈھ، آپ دی وڈھ۔ ہیں؟ اعظم دی وڈھ، ہاں۔ آپ دی وڈھ۔ ہاں، تاں ٹھیک ہے یار، ونڄ وڈھوائی آیو دھاڑ والے۔ ہاں۔ او تھوڑے جیہے کھڑوتن، توں وڈھوائی آ۔ پیسے دا انتظام کروا کے نا، کدھوں ہے؟ پیسہ، ہاں، پیسہ کیا آکھݨے؟ کوئی نہ یار، میں 6500، چپ کر۔ اچھا۔ 6500 دے یار۔ یار، او تاں ڳالھ تیری ٹھیک ہے، خدا دے نزدیک میں چنڳے پاسے منہ کیتی ٻیٹھاں، انہاں نال ریٹ دی میری کوئی ڳالھ ہی کائنی تھئی، کوئی وی۔ انہاں آکھیا جو ست گھن کے تے میں رکھے، توں کول ست کیتے، او کول ست۔ ڳالھ اے ہے نا، ول ہر کہیں دی رل مل تے وڈھݨی پوندی ہے۔ ہݨ او وڈھی کھڑے اݙے، توں ہݨ ایہو کھالا ڈھا گھن۔ تے باقی الحمدللہ ایہو 1 ایکڑ اپݨا رہندا پیا ہے نا۔ اے یعنی کہ نا، اے وی ہݨ انہاں دی انتظار اچ کھڑے ہیں۔ ٹھیک ہے، اے جا بہترین بݨ ڳئی ہے۔ کوئی نہ، ایݙو ایݙو آ، میں ہیں واسطے کݨک پٹی ہے نا، اے اس پاسوں آ نا، اے اس پاسوں ڈھا۔ ہاں، ایݙے اڳے نا، تیکوں پتہ نہیں اوندے ویل کتنے کی ہوئے نو، اڳے تاں کھالا تیں ڈھایا نا۔ ہیں؟ ݙیڈھ کرے۔ ݙیڈھ کرے ہیں تے ݙیکھ گھن نا۔ بس ذری کہ اور چلو اتھاؤں شروع کر دے۔ الحمدللہ ساݙی اݙو والی تے کݨک ماشاءاللہ وڈھیج ڳئی۔ باقی اے ساݙا 1 ایکڑ ایہو رہندا پئے۔ تے ہݨ حالی نال ہمسایاں دی کݨک وڈھیندی پئی ہے۔ تے انہاں دی بس نیڑے لڳی کھڑی ہے۔ او وڈھ گھنسن تے ول جیڑھا نا اے ساݙا اے ایکڑ آ ویسی۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ حسن شاہ یعنی کہ نا کھالا ڈھیندا پئے۔ میکوں صحیح کڈھویندا پئے، ایویں نا۔ بس ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ زبردست۔ ٹھیک ہے۔ لیکن ڳالھ اے ہے، بندے ݙرائی تاں ڈھیر کھڑن۔ ایہا ہیں چیز دے پاروں بھئی، اوسٹاں دے پاروں بھئی اتنے، او اللہ پاک یعنی کہ نا جیڑھا نصیب لکھ ٻیٹھے نا، ہیں؟ اوہی ساݙا جیڑھا ساݙا رزق ہے، نصیب لکھا پیا اللہ پاک، رزق اوہی ݙیوݨا ہے، نہ اوندے توں تھوڑا ݙیوݨا ہے، نہ اوندے توں زیادہ ݙیوݨا ہے۔ تے بنداں دے آکھݨ نال کچھ کائنی تھیندا ہوندا۔ تے باقی اللہ ہی پاک بہتریاں کریسی۔ اساں ویڈیو دا اینڈ اتھائیں کریندے پئے ہیں۔ دعاواں یاد رکھیسو، ساݙے چینل کوں سبسکرائب کریسو۔ تے اللہ ہی حافظ۔ تے دعا منگے اللہ پاک کݨک اچ برکت پاوے۔